بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. ان الحمد للہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفس بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا من أنفسهم رسولا منهم يتلو عليهم آياته وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ صدق اللہ ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسطے جڑا پوری کائنات دا مالی کے خالی کے راضی کے داتا اے گنج بخشے رنج بخشے لج پالے غریب نواز کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شئین قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جلی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک اللہ رہے گا اور کل قیامت دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی
درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار جناب و سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس صاحب اور ساتھیو تساں حباب نو اس بات دا علم ہے کہ میں سابقہ جمعہ خاوند دے بیوی اوپر اور بیوی دے خاوند اوپر کی حقوق نے اس موضوع دے حوالے نال پڑھایا سی اور تانوں اس بات دا وی علم ہے کہ ربیع الاول دے مہینے دا آغاز ہو چکے ہے اس مہینے دے اندر امام الانبیاء خطیب الانبیاء صدر الاولا شمس الزہا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا والی بتہا جناب و سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا اوپر جلوہ گر ہوئے بعض نے کیا ہے بارہ ربیع الاول آقا پیدا ہوئے بعض نے اٹھ ربیع الاول کیا ہے بعض نے نو کیا ہے لیکن وفات دے اتے سب دا اجماع ہے کہ بارہ ربیع الاول نبی نے وفات پائی اور ایسے حوالے نال آج میں جمعے دے اندر جڑی گزارشات کرنا چاہنا آج جو گزارشات تیرے دل دے دریچیاں نو ہلا دوے گی آج جڑے واقعات میں لے کے آیا وہاں انہوں بڑی ہی بھرپور توجہ دے نال کامل استغراق دے نال مکمل یکجہتی دے نال سننا ہے کیوں کیونکہ وہ تیری میری اصلاح ہے موضوع اج دا اے وے کہ آقا دے دنیا تے جلوہ گر ہون تو پہلے اس دنیا دے کی حالات سن موضوع کی ہے نبی دے آن تو پہلے لوگاں دے کی حالات سن اونا لوگاں دے حالات سن کے پھر اپنی زندگی دا تو معائنہ کرنا ہے کہ تو اونا لوگاں دے کنہ کو قریب ہے نبی اجے دنیا چاہے نہیں آقا دی شان تے مقام تورات انجیل زبور دے اندر ایک سو صحیفہ رب نے نازل کیتا اونا صحیفیاں دے اندر یعنی ایک سو تین کتابہ نبی پاک تو پہلے آئیاں نے عزبہ البیان دے اندر مولانا مختار احمد شنقیطی رحمت اللہ علیہ نے بات لکھی ایک سو تین کتابہ نازل ہوئیاں نبی پاک دے دنیا تے آن تو بعد پہلے ایک سو تین کتابہ دے اندر کوئی کتاب کوئی صحیفہ ایسا نہیں جدے اندر تیرے تے میرے پیغمبر آمینہ دے لال دا تذکرہ نہیں کوئی ایسی کتاب نہیں بلکہ وہ کتاب ہی نہیں جدے اندر تیرے تے میرے پیرو مرشد دا ذکر نہیں او جلسہ نہیں او کانفرنس ہی نہیں جدے اندر آمینہ دے لال دا ذکر نہ ہوئے اور لوگو آقا دنیا تے جدو آئے قرآن نے کی کیا ہے آؤ قرآن کو لو پوچھنے ہیں اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہیں اعلان کر دیو اللہ جی کی اعلان کرنا قرآن سن لے اللہ فرمان دینے ہوں والذی باعث فی الامین رسولا منہم یاتلو علیہم آیاتی ویو زکیہم ویو علیمہم الكتاب والحکمہ وین کانو من قبل لفی زلال مبین
فرمایا اے میرے محبوب جی اعلان کر دیو، رب کہہ رہے نے اللہ آندے نے اسی نبی بھیجے ہے، نبی دنیا دے اندر سونیا توانوں بھیجے ہے، هو الذی باث فی الامین، رب آندے نے اسی امیاں دے وچوں نبی بھیجے ہے، امی کینوں کیا جاندا ہے، ان پڑھ تے جہلاں دے وچوں رب آندے نے نبی بھیجے ہے، امیاں وچوں رب آندے نے نبی آیا ہے، ان پڑھاں دے وچوں نبی آیا ہے، بدواں دے اندروں نبی رب آندے نے اسی اپنا نبی بھیجے ہے، نبی آئے بھی امیاں دے وچوں خود بھی امی، لیکن فرق کی ہے جدو اے لفظ امی دی نسبت نبی وال کیتی جاندی ہے اودوں اے لفظ دا ترجمہ اے نہیں بندا کہ جڑا جاہل ہوئے جنوں دین دنیا دا نہ پتہ ہوئے، بلکہ جدو امی دی نسبت نبی پاک وال کیتی جاندی ہے رائے ونڈ دے عباسی اودوں ترجمہ اے بندا ہے جڑا کائنات دے وچوں کسے کولوں نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولوں پڑھیا ہوئے او کیدی ذات ہے ایک ہی ہوں الذی باث فی الامین رسولا منہم یتلو علیہم آیات، رب آندے نے اسی نبی بھیجے ہے کس واسطے، اسی نبی اس واسطے بھیجے ہے تاکہ او انہاں دے وچ آوے، انہاں دی جاناں وچوں نبی بھیجے ہے، انہاں دے وچوں اسی نبی بھیجے، رب کیوں کیونکہ او نبی آن تو بعد ساڈیاں گلاں رب آندے نے انہاں تک پہنچاوے، انہاں نوں ساڈیاں گلاں سمجھاوے، تے آخر دے اوتے قرآن نے کی کہیا ہے رب آندے نے اس نبی دے آن تو پہلے وا ان کانو من قبل لفی ضلال مبین، رب آندے نے اس نبی دے آن تو پہلے کی سو تسی لوگ کھلی گمرائی دے اندر سو، اوے دنیا دا پتہ ہی نہیں، دین دا پتہ ہونا تے بڑے دور دی گل ہے، کسے نو اپنے حقوق دا نہیں سی پتہ، مراد کی ہے اور لوگو اس وقت دے لوگ بیٹی نو گھر چ نہیں سن پال دے، جدو بیٹی پیدا ہوندی سی اونوں زندہ ہی دفن کر ہوندے سن، بیٹیاں گھراں دے اندر نہیں سن پال دے، اس دور دے اندر میرے نبی دے آم تو پہلے مکے دا اے حال سی، لال رنگ دی چنڈی گھراں دیاں چھتاں تے لگی ہوندی سی کہ بھائی یہ کنجراں دا گھر ہے، جڑا مرضی آوے جڑا مرضی جاوے کسے نو کوئی پوچھن والا نہیں، اے کنجراں جناب اے بغیرت لوگاں دا گھر ہے، اے جناب طوائفہ لوگاں دا گھر ہے، جڑا مرضی ایتھے آوے جاوے کسے نو کوئی پوچھن والا نہیں، بے شک راتاں گزارے نبی دے آم تو پہلے کی سی، میرے آ دوستاں عورتاں دیاں منڈیاں لگیا کر دیاں سن، بیبیاں منڈیاں دے اندر فروخت ہویا کر دیاں سن، ایک بندہ اپنی بیٹی لے کے بہن لے کے جاندا سی، دوسرے بندے دی بہن تے بہن تے بیٹی دے نال تبادلہ کروا کے لے آندا سی، کوئی جاندا اپنی دھی ویچ آندا ہے، کوئی جاندا اپنی سکی ماں ویچ آندا سی، میرے آ دوستاں عورت منڈیاں دا مال بن چکی سی، لیکن میرے آ دوستاں نبی نے آ کے دسیا ہے، دین تے اسلام نے بات دسی ہے کہ لوگو عورت منڈیاں دا مال لئی جے، عورت گھر دی چار دیواری دے اندر رہن والی چیز ہے، او دوستا جدوں اے بیٹی پیدا ہوندی ہے، بیٹی پیدا ہوندی ہے باپ دے گھر چ رحمت بن جاندی ہے، یہی بیٹی جوان ہوندی ہے تے اپنے جوان بھائیاں دی عزت بن جاندی ہے، اے بیٹی جدوں شادی کردی ہے، ایدی شادی جدوں کردے ہو اے اپنے خاوند دی عزت بن جاندی ہے، جدوں اس بیٹی دے گھر اللہ بچی بچا پیدا کردا ہے تے رب آندے نے پھر ماں بن جاندی ہے، تے جدوں ماں بن جاندی ہے تے اودوں رب آندے نے اسی دے قدماں دے تھلے اپنی جنت نو نشاور کر دینے ہاں، اے عورت دا مقام کنے دسیا ہے، اسلام نے دسیا، نبی نے دسیا، اج دیاں بیبیاں دیاں نے میری زندگی تے میری مرضی ہے، میری جناب لائف ہے، میں اپنی مرضی نال جینا چاہنی ہاں، میری او ماں پینو پوری پاکستان دے اندر دنیا دے اندر پیغام پہنچ رہا ہے، جتھے بھی بیٹھ کے میری ماواں بہناں سن رہی نے یا ایتھے اتے پردے چ بیٹھ کے سن رہی نے، نہیں میری یہ پینے اے یونیورسٹیاں کالج جڑے نے اے تیری
ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਰਬਾਦ ਤੇ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਸੰਵਾਰ ਨਹੀਂ ਸਕਦੇ। ਇਹ ਕਾਲਜ ਜਿਹੜੇ ਨੇ ਇਹ ਤੇਰੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਨਾਲ ਖਿਲਵਾੜ ਤੇ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਲੇਕਿਨ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇ ਰਾਖੇ ਨਹੀਂ ਬਣ ਸਕਦੇ। ਆ ਵੇਖ ਲੈ ਨਬੀ ਦੇ ਮੇਰਿਆ ਦੋਸਤਾ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਿਹੜੇ ਲੋਕ ਗੁਮਰਾਹੀ ਦੇ ਅੰਦਰ ਸਨ, ਨਬੀ ਦੇ ਆਉਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾ ਨੇ ਹਦਾਇਤ ਦੇ ਦਿੱਤੀ। ਜਿਹੜੇ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇ ਲੁਟੇਰੇ ਸਨ, ਨਬੀ ਦੇ ਆਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇ ਮੁਹਾਫਜ਼ ਬਣ ਗਏ। ਉਹ ਮੇਰਿਆ ਦੋਸਤਾ, ਉਸ ਵਕਤ ਦੇ ਲੋਕ ਬੜੇ ਤਕੱਬਰ ਵਾਲੇ, ਉਹ ਲੋਕ ਜਿਹੜੇ ਸਨ ਬੜੇ ਤਕੱਬਰ ਕਰਦੇ ਸਨ। ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਜਦਾਨ ਇੱਕ ਬੰਦਾ ਗੁਜ਼ਰਿਆ ਨਬੀ ਪਾਕ ਤੋਂ ਪਹਿਲੇ। ਇਹ ਬੰਦਾ ਘਰ ਬੜਾ ਵੇਲਾ ਨਖੱਟੂ ਸੀ, ਇਹਦੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਇਹਨੂੰ ਜਨਾਬ ਤਾਨੇ ਦੇਣੇ ਕਰਨੇ, ਮਿਹਣੇ ਮਾਰਨੇ ਕਰਨੇ। ਤੇ ਇੱਕ ਦਿਨ ਘਰੋਂ ਤੰਗ ਆ ਕੇ ਇੱਕ ਪਹਾੜ ਦੀ ਗਾਰ ਦੇ ਅੰਦਰ ਵੜ ਜਾਂਦਾ ਹੈ। ਆਂਦਾ ਇੱਥੋਂ ਕੋਈ ਸੱਪ ਲੜੇਗਾ ਆਪ ਹੀ ਮਰ ਜਾਵਾਂਗਾ, ਕੰਮ ਮੁੱਕ ਜਾਏਗਾ। ਲੇਕਿਨ ਅੱਗੇ ਹੁੰਦਾ, ਅੱਗੇ ਇਹਨੂੰ ਇੱਕ ਸੱਪ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਸੋਨੇ ਦਾ। ਇਹਨੇ ਕੋਲ ਹੋ ਕੇ ਵੇਖਿਆ ਸੋਨੇ ਦਾ ਸੱਪ ਏ, ਇਹਨੇ ਉਹ ਸੱਪ ਨੂੰ ਉਠਾ ਕੇ ਆਪਣੇ ਥੇਲੇ ਦੇ ਅੰਦਰ ਪਾ ਲਿਆ। ਅੱਗੇ ਹੁੰਦਾ ਇੱਕ ਹੋਰ ਸੱਪ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ, ਥੋੜ੍ਹਾ ਅੱਗੇ ਹੋਇਆ ਹੋਰ ਸੱਪ ਨਜ਼ਰ ਆਇਆ, ਅਤੇ ਅਗਾਂਹ ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਅਗਾਂਹ ਹੁੰਦਾ, ਅਤੇ ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਵੇਂਦਾ ਦੋ ਢੇਰੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਕਬਰ ਨੁਮਾ ਬਣੀਆਂ ਨੇ, ਕਬਰਾਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਦੋ ਢੇਰੀਆਂ ਸੋਨੇ ਦੀਆਂ ਲੱਗੀਆਂ ਨੇ। ਇਹਨੇ ਜਨਾਬ ਇਹ ਸੋਨਾ ਉਠਾ ਲਿਆ ਅਤੇ ਜਨਾਬ ਤਜਾਰਤ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਨੇ ਇਹਨੂੰ ਇੰਨਾ ਮਾਲ ਦਿੱਤਾ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਆਮ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅੱਲਾ ਨੇ ਇਹਨੂੰ ਇੰਨਾ ਮਾਲ ਦਿੱਤਾ, ਇੰਨਾ ਮਾਲ ਕਿ ਇਹਨੇ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਇਤਨਾ ਬੜਾ ਪਿਆਲਾ ਬਣਵਾਇਆ ਕਿ ਉਹ ਪਿਆਲੇ ਦੀ ਛਾਂ ਦੇ ਅੰਦਰ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਬੈਠ ਜਾਇਆ ਕਰਨਾ ਸਾਂ। ਉਸ ਪਿਆਲੇ ਦੇ ਅੰਦਰ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਖਾਣੇ ਬਣਵਾ ਕੇ ਡਾਲ ਦਿੱਤੇ ਨੇ, ਅਤੇ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਜਦਾਨ ਨੇ ਇੰਝ ਕਰਕੇ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਐਲਾਨ ਕਰਵਾ ਦਿੱਤਾ ਕਿ ਮੱਕੇ ਵਾਲੇ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਸੇ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਰੋਟੀ ਸਾਲਨ ਨਹੀਂ ਬਣੇਗਾ, ਹਾਂਡੀ ਨਹੀਂ ਪੱਕੇਗੀ। ਜਿਹਨੇ ਵੀ ਖਾਣਾ ਖਾਣਾ ਇਸ ਪਿਆਲੇ 'ਚ ਆ ਕੇ ਖਾ ਲਵੇ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਸੇ ਦੇ ਘਰ ਰੋਟੀ ਨਹੀਂ ਬਣੇਗੀ। ਅਤੇ ਨਾਲ ਹੀ ਇਹਨੇ ਐਲਾਨ ਕਰਵਾ ਦਿੱਤਾ ਜਿਹੜੇ ਲੋਕ ਸ਼ਰਮ ਮਹਿਸੂਸ ਕਰਦੇ ਨੇ ਆਪਣਾ ਨਾਮ ਲਿਖਵਾ ਜਾਵੋ, ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਰੋਟੀ ਪਹੁੰਚਾ ਦਿਆਂਗਾ। ਇਹ ਮੇਰਿਆ ਦੋਸਤਾ ਹੈ ਕਾਫਰ ਹੈ ਪਰ ਸਖਾਵਤ ਦੇਖ ਲੈ, ਹੈ ਵੇਖ ਲੈ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਦੇਣਾ ਵੇਖ ਲੈ। ਅੱਜ ਅਸੀਂ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਨੋਟ ਦਿੰਦੇ ਹਾਂ ਜਿਹੜਾ ਬਾਹਰ ਕਿਸੇ ਮਾਰਕੀਟ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਚੱਲੇ। ਅੱਜ ਅਸੀਂ ਰੱਬ ਦੀ ਰਾਹ ਦੇ ਉੱਤੇ ਉਹ ਤਾਵਨ ਕਰਨੇ ਹਾਂ ਜਿਹੜਾ ਬਾਹਰ ਕਿਤੇ ਨਾ ਹੋਵੇ ਰੱਬ ਦੀ ਰਾਹ 'ਚ ਦੇ ਦਿੰਦੇ ਹਾਂ। ਜਿਹੜਾ ਘਰ ਦਾ ਫਰਨੀਚਰ ਪੁਰਾਣਾ ਹੋ ਜਾਵੇ ਉਹ ਅਸੀਂ ਚੋਕੇ ਮਦਾਰਿਸ ਦੇ ਅੰਦਰ ਦੇ ਦਿੰਦੇ ਹਾਂ। ਲੇਕਿਨ ਇਹ ਕਾਫਿਰ ਦਾ ਅਕੀਦਾ ਵੇਖ ਲੈ, ਇਹਦਾ ਅਕੀਦਾ ਸੀ ਜਿੰਨਾ ਰੱਬ ਦੀ ਰਾਹ 'ਚ ਦੇਵਾਂਗਾ ਓਨਾ ਹੀ ਰੱਬ ਮੈਨੂੰ ਦੇਵੇਗਾ। ਅਤੇ ਇਹਨੇ ਜਨਾਬ ਇਧਰੋਂ ਐਲਾਨ ਕਰਵਾ ਦਿੱਤਾ, ਪਿਆਲੇ ਦੇ ਅੰਦਰ ਖਾਣੇ ਪੈ ਜਾਂਦੇ ਨੇ, ਅਤੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਪਿਆਲਾ ਇਤਨਾ ਬੜਾ ਕਿ ਉਹਦੇ ਉੱਤੇ ਊਂਟ ਦੇ ਉੱਤੇ ਸਵਾਰ ਹੋ ਕੇ ਵਿੱਚੋਂ ਬੰਦਾ ਰੋਟੀ ਪਾਉਂਦਾ ਸੀ, ਆਮ ਬੰਦਾ ਖੜਾ ਹੋ ਕੇ ਵਿੱਚ ਹੱਥ ਨਹੀਂ ਸੀ ਪਾ ਸਕਦਾ। ਇਤਨਾ ਬੜਾ ਪਿਆਲਾ ਇਹਨੇ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਬਣਾਇਆ, ਅਤੇ ਸਿਆਬਾ ਆਉਂਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਕਿਆ ਨੂੰ ਆਖਰਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਕੁਝ ਮਿਲੇਗਾ ਕਿ ਨਹੀਂ ਮਿਲੇਗਾ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਸਿਆਬੀਓ, ਅਗਰ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਜਦਾਨ ਇੱਕ ਇੱਕ ਦਫ਼ਾ ਰੱਬ ਨੂੰ ਕਹਿ ਦਿੰਦਾ ਰੱਬੀ ਫਿਰ ਲਈ, ਅਤੇ ਰੱਬ ਨੇ ਉਹਨੂੰ ਮਾਫ਼ ਕਰ ਦੇਣਾ ਸੀ, ਅਤੇ ਨਾਲ ਹੀ ਰੱਬ ਨੇ ਉਹਦੇ ਨਾਮ ਜੰਨਤ ਅਲਾਟ ਕਰ ਦੇਣੀ ਸੀ। ਇੱਕ ਦਫ਼ਾ ਅਗਰ ਰੱਬੀ ਫਿਰ ਲਈ ਆਉਂਦਾ, ਕਿੰਨੀ ਦਫ਼ਾ? ਇੱਕ ਦਫ਼ਾ। ਉਹ ਕਾਫਿਰ, ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ, ਸਾਡਾ ਉਹਨਾਂ ਦਾ ਮੁਕਾਮ ਇੱਕ ਜੈਸਾ ਨਹੀਂ। ਇਹ ਸੋਚੋ ਕਾਫਿਰ ਰੱਬੀ ਫਿਰ ਲਈ ਕਵੇ ਰੱਬ ਮਾਫ਼ ਕਰ ਦੇਵੇ, ਅਤੇ ਅਗਰ ਅਸੀਂ ਰੱਬੀ ਫਿਰ ਲਈ ਕਹੀ ਤਾਂ ਰੱਬ ਸਾਨੂੰ ਮਾਫ਼ ਨਾ ਕਰੇਗਾ। ਬੋਲੋ, ਇਸ ਵਾਸਤੇ ਵਜ਼ੀਫ਼ਾ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ 'ਤੇ ਰੱਖਿਆ ਕਰੋ। ਇਹਨੂੰ ਇਹਦੀ ਸਖਾਵਤ ਨੇ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਕਿਉਂ? ਕਿਉਂਕਿ ਇਹਨੇ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਔਰ ਆਓ ਅੱਗੇ ਚਲੀਏ, ਹੁਣ ਆਕਾ ਦੇ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੀ ਹਾਲਾਤ ਸਨ, ਆਹ ਹੁਣ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਦਾਦਾ ਤੋਂ ਮੈਂ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲੱਗਾ। ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੂੰ ਖਾਬ ਆਇਆ, ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੂੰ ਖਾਬ ਹੁੰਦਾ, ਖਾਬ ਦੇ ਅੰਦਰ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੂੰ ਦਿਖਾਇਆ ਜਾਂਦਾ ਇੱਕ ਜਿਹੜਾ ਕਵਾ ਵੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਠੂੰਗੇ ਪਿਆ ਮਾਰਦਾ, ਤੇ ਗੈਬ ਦੇ ਅੰਦਰੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਏ, ਓਏ ਸਰਦਾਰ ਇਹ ਜ਼ਮਜ਼ਮ ਦਾ ਕੂਆਂ। ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਇਹ ਜ਼ਮਜ਼ਮ ਦਾ ਕੂਆਂ ਖੋਦਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ,
زمزم دا کوئے تھے وے بنو جرم قبیلے والے آنے کوئے زمزم دا بند کر دیتا سی لیکن سردار عبد المطلب نو خواب ہوندا ہے سردار عبد المطلب اٹھے اٹھ کے رب اگے منت منگی اللہ مینو دس بیٹے دوے گا پھر میں کوئے کھوداں گا تے اونا وچو ایک بیٹا تیری راہ دے اندر ذبح کراں گا کنا بیٹا ایک بار بیٹا تیری راہ دے اندر ذبح کراں گا سردار عبد المطلب نو اللہ پاک نے دس بیٹے عطا کیتے کنے بیٹے اچھی بولو دس بیٹے سردار عبد المطلب نو عطا کیتے دساں بیٹیاں دے عطا کرن تو بعد پھر خواب ہوندا ہے سردار عبد المطلب اپنے وعدے تے پورا اتر سردار عبد المطلب دیاں چھ بیویاں سن اللہ اکبر کبیرہ سردار عبد المطلب انج کر کے اپنے بیٹیاں نو آندے نے اوئے پترو مینو اے خواب اج تو کئی سال پہلے بھی آیا سی کہ میں زمزم دا کواں پیا کھودنا وا ان کر کے رب نے مینوں اج دوبارہ خواب مینوں دکھایا تے بیٹے آمدے نے ابا جی کواں کھودنا دسو کتھوں وے بیٹے جناب نال چل پیندے نے تے کواں کھودنا شروع کر دیتا ہے اور رائے ونڈ دے عباسیا اردا گرو توان والے ہو قرآن دیو پروانے ہو حدیث دیو دیوانے ہو میرے میرے نبی دے دادا سردار عبد المطلب نے اے کواں کھودیا ہے تے ایدے وچوں تلواراں نکل دیاں نے سونے دیاں ایدے وچوں سونے دے برتن نکل دے نے اج بھی او برتن اج بھی او تلواراں بیت اللہ دے اندر لٹکیاں نے ایدے وچوں سونے دے ہرن نکل دے نے تے سردار عبد المطلب نے سارا مال کڈیا ہے تے مشرکین مکہ آ جاندے نے آ کے آندے نے قبیلہ قریش والے آ گئے آ کے آندے نے سردار جی جی کی گل ہے کی حکم ہے او سردار عبد المطلب دے اندر ساڈا وی حق ہے سانو بھی مال دینا سردار عبد المطلب نے آکھیا اے خواب رب نے مینو وکھایا اے مال میں اچھی بولو کسے نو بھی دینا نہیں اے رب دی راہ دے اندر لگے گا لڑائی ہو جاندی ہے جدو لڑائی ہو گئی تے نائن کر کے آندے کینے مشرکین مکہ تے سردار عبد المطلب دے درمیان ایک بندہ سردار ایک چودھری آ کے آندا ہے اوے سردار عبد المطلب انج کرنے آنا تے تیرے انج کر کے بنو سعد قبیلے دی ایک کہنا وے اس کہنا دے کول چلے جانے آ جادوگر کول چلے جانے آ او جادوگرنی جڑی ہے او بی بی ساڈا فیصلہ کر دوے گی سردار عبد المطلب انج کر کے چل پیندے نے نال سارے 35 تو 40 بندے نے بعد نے کیا 30 بندے سن جناب بندیاں نو نال لیا سردار عبد المطلب چل دے چل دے میرے آ دوستا صحرا دے علاقے دے اندر پہنچ گئے ریگستان دے علاقے دے اندر پہنچ گئے اوتھے پہنچ کے پانی مک جاندا ہے جناب پانی ختم ہو جاندا ہے کھان پین دا سامان ختم ہو جاندا ہے اللہ اکبر کبیرہ سردار عبد المطلب انج کر کے انہاں سارے سرداراں نو آندے نے انج کرنے اپنی اپنی قبراں کھود لینے ہاں جیڑا جیڑا مردا جائے گا باقی اونوں قبراں چ پائی جا باقی اونوں قبر چ سٹ کے اتوں مٹی پائی جان گے تے جیڑا اینڈ تے بچ جائے گا اور جناب اودی لاش جانور کھا جان گے کوئی مسئلہ نہیں اودی لاش اگر رل وی جائے گی تے کوئی مسئلہ نہیں لیکن باقیاں دی لاش رلنی اچھی بولو نہیں چاہی دی اللہ اکبر کبیرہ سردار عبد المطلب نے جدوں بات کہی سارے چودھریاں نے اپنی قبراں کھود نیاں شروع کر دیتیاں قبراں کھود لیاں جاندیاں قبراں دے کنڈیاں دے اوتے بہ جاندے نے منہ دے اوتے بہ گئے اللہ اکبر کبیرہ اپنی موت دا انتظار پہ کر دے نے کینوں موت آوے گی ادھروں سردار عبد المطلب دی اکھ لگ جاندی ہے تے اکھ جدوں لگی نا انہاں چودھریاں دی وی ماڑی ماڑی اکھ لگ جاندی ہے تے جدوں اکھ کھولدی ہے انہاں نوں پانی محسوس ہوندا ہے پانی محسوس ہویا انہاں دی اکھاں کھلیاں تے ویندے کی نے اللہ پاک نے سردار عبد المطلب دی اونٹنی دے قدماں وچوں پانی دا چشمہ جاری کر دتا اور نبی دے دادے دی اونٹنی دے پیراں وچوں رب نے انج کر کے پانی دا چشمہ جاری کر دتا ہے اے چودھری آندے نے سردار عبد المطلب اگے جان دا فائدہ کوئی نہیں رب نے ایتھے ہی فیصلہ کر چھڑیا ہے اگر اے چشمہ تیرا ہے تے او چشمہ بھی تیرا ہے او زمزم والا چشمہ بھی تیرا ہے اللہ اکبر کبیرہ میرے آ دوستا جڑیاں گلاں میں کرن آیا واں جڑے پھل میں تیری چولی چ بکھیرن آیا واں انہاں نوں سانجے نہ چوک کے لے جائیں ان کر کے سردار عبد المطلب اتھوں ہی واپس آ گئے تے آ کے مکے دے اندر انہاں ہرناں نوں پگھلا کے سونے نوں پگھلا کے سب نالوں پہلے بیت اللہ دا سونے دا دروازہ سردار عبد المطلب نے بنایا سی
اللہ اکبر حق اللہ سب تو پہلا دروازہ کنے بنایا سردار عبدالمطلب نے بنایا جڑا سونا بچیا ہے آج دی اگر حکومت ہوں دی دے سارا یوچی بولو کھا جان دی لیکن سردار عبدالمطلب دی امانداری ویخ لے سردار عبدالمطلب نے سارا سونا کٹھا کیتا تلوارا کٹھیاں کیتیاں برطن کٹھے کیتے سارے بیت اللہ دے اندر لٹکا دیتے آج بھی جا کے ویخ سکنا ہوتے اون جی لمکے نے جی میں سردار عبدالمطلب نے لمکائے سن آج بھی اوتھے اونجی لگے نے اور قیامت تک نبی دے دادے دی پاک دامنی دی گواہی دے اللہ اکبر ہن اگے سنو سردار عبدالمطلب نو پھر خواب ہوندا ہے کہ سردار رب آندے نے میں تینوں دس بیٹے دیتے سن تو وعدہ کیتا سی منت منگنی سی کہ ایک بیٹا بیت اللہ دے اندر جا کے قربان کرے گا اللہ اکبر کبیرہ سردار عبدالمطلب نے کرا پایا وہ کرا پتا کنو آندے جی پرچی پائی سارے پتران دے ناما دی پرچی چکی تے نام نکلے آئے تے میرے نبی دے بابا عبداللہ دا نکلے آئے اللہ اکبر ویکھ لے رب نے عبد مناف نبی دے چاچیاں دے وچوں نہ ابو لاب دے گھر بھیجیا نہ نبی نو ابو جال دے گھر بھیجیا کدے گھر بھیجیا عبداللہ اللہ دے بندے دے گھر کدے گھر اللہ نے اپنے اس بندے دا انتخاب کیتا ہے جیدے نام دی نسبت کدے والے اللہ والا اس واسطے اپنے بچیاں دے نام او رکھیا کرو جیدی نسبت اللہ والو مراد کیے عبدالغفار عبدالحنان عتیق الرحمان جیدی نام دی نسبت رب نال ملے ایسے نام رکھیا کرو نام دا شخصیت دے اتے بڑا اثر ہوندا ہے میں بات نہیں کرنا چاہتا بہت ہی لمبی کرا پایا تے کرے دے اندر نام نکلتا ہے میرے نبی دے بابا دا نکلے ہیں ایک دفعہ پایا وہی نام نکلے ہیں دوسری دفعہ پایا وہی نام نکلے ہیں تیسری مرتبہ پایا وہی نام نکلے ہیں اور تین دفعہ میرے نبی دے بابا عبداللہ دا نام نکلے ہیں تے سردار عبدالمطلب نے اپنے بیٹے نو لے ہیں چھوڑی لے لیے تے بیت اللہ وال تور پہن دے نے تے راہ دے اندر میرے نبی دے ابو جان دے نان کے یعنی سردار عبدالمطلب دے سسرال والے آڑے آ جان دے نے آن سردار عبدالمطلب اسی تینو اپنا پانجا قتل نہیں کرن دینا اسی تینو اپنا بچہ اللہ دی راہ دے اندر زبانی کرن دینا سردار عبدالمطلب دے سالے سارے جناب سامنے آ جان دینے بچے دے مامے سامنے آگے آدھنے اسی اپنا بچہ تینو زبانی کرن دینا اللہ اکبر کبیرہ سردار عبدالمطلب آدھنے پھر حال کیے آدھنے تھے ایک جادو گارے دے کول چلے چلنے آن اس کہنا دے کول چلے چلنے آن وہ ساڑا فیصلہ کر دوے گی سردار عبدالمطلب مطلب اس بات تے راضی ہو جان دینے سردار عبدالمطلب اپنے بیٹے نو نال لیا عبداللہ نو نال لیا نال عبداللہ دے نان کے والے نو نال لیا تے چل دے چل دے اس کہنا دے کول پہنچے جا کے ساری بات سنائیے کہ جناب میرا بیٹا عبداللہ میں منت منگی سی اللہ دے راہ دے اندر زبا کرانگا تے میں زبا کرن چلا وہاں تے میرے جناب جڑے میرے جناب جڑے بیگم دے پیکے نے میرے سسرال والے زبا نہیں کرن دیں دے ایک کہنا دیئے تو آڑے اندر ایک بندے دی قتل دی عدیت کنی ہے یعنی بندہ قتل ہویا ہے تو دی عدیت کنی ہے تو آڑے اندر اینا کیا پان جھوٹ کنی پان جھوٹ گال سمجھ آ رہی ہے نا لسی پین آلے بندیاں نو گال سمجھانی بڑی اوکھی ہوں دی سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی آ رہی ہے نا پان جھوٹ ایک بندے دی عدیت تے کہنا دی اج کرو پان جھوٹ ایک پاسے رکھو پنجاں اٹھا دا ایک پاسے رکھو نام دجھے پاسے اپنے بیٹے عبداللہ دے نام دا پھر کرا پاؤ جب تکر عبداللہ دا نام نہیں نکل دا عوضوں تک پانچ پانچ اٹھ ہر وار ودا ہی جاؤ پانچ اٹھ پہلے رکھو کرا پاؤ نام اٹھا دا نکلا ہے ٹھیک ہے پنجاں اٹھا دا جان چھوٹ جائے گی نہیں نکلے عبداللہ دا نکلے ہے پھر پانچ رکھو پھر پانچ رکھو تے سردار عبدالمطلب نے کر کے کار آگے تے آکے اونٹھا دی منڈی دے اندروں اونٹ لے کے آئے تے لے آکے کرا پایا پانچ اونٹھا دے نام کرا پایا پانچ اونٹھا دے نال کرا اپنے بیٹے دا پایا تے بیٹے دے نام دا نکل دا پھر پانچ اونٹھ ہو رکھے دس ہو گئے پندرہ ہو گئے وی ہو گئے تی ہو گئے لیکن نام جناب عبداللہ دا نکل رہے ہیں تی ہو گئے پینتی ہو گئے چالی ہو گئے اور بیریا دوستہ اسی پچاسی نبے تک گل پہنچ گئی نام پھر بھی عبداللہ دا نکل رہے
ਨਿਕਲਿਆ ਹੈ। ਜਦੋਂ 100 ਊਂਟ ਪੂਰਾ ਹੋਇਆ ਹੈ ਫਿਰ ਨਾਮ ਊਂਠਾਂ ਦਾ ਨਿਕਲਿਆ ਹੈ। ਮੁਰਾਦ ਕੀ ਹੈ ਦੋਸਤਾ? 100 ਊਂਠਾਂ ਦੀ ਅਦੀਅਤ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਬਾਬੇ ਅਬਦੁੱਲਾ ਦੀ, ਨਬੀ ਦੇ ਦਾਦੇ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੇ ਦਿੱਤੀ ਹੈ। ਯਾਨੀ ਬਾਪ ਨੇ ਆਪਣੇ ਬੇਟੇ ਦੀ ਦੀਅਤ 100 ਊਂਠ ਦਿੱਤੇ। 100 ਊਂਠਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਹਦਾ ਨਾਮ ਨਿਕਲਿਆ? ਉੱਚੀ ਬੋਲੋ। ਊਂਠਾਂ ਦਾ ਨਾਮ ਨਿਕਲਦਾ ਹੈ ਤੇ ਉਹ 100 ਊਂਠ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਕਾਹ ਨਾ ਉਹ ਜਾਦੂਗਰ ਆਉਂਦੀ ਹੈ। ਉਹ 100 ਦਾ 100 ਊਂਠ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ਬਾਹ ਕਰਦੇ ਹੋ। ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੇ 100 ਊਂਠ ਜ਼ਬਾਹ ਕੀਤਾ। ਉਹ ਰਾਏਵਿੰਡ ਦੇ ਆਬਾਸੀਆ ਇਰਦਾ ਗਿਰਦ ਤੋਂ ਆਉਣ ਵਾਲੇ ਹੋ, ਗੁਰਾਮ ਦੇ ਹੋ, ਪਰਵਾਨੇ ਹੋ, 100 ਊਂਠ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੇ ਆਪਣੇ ਬੇਟੇ ਅਬਦੁੱਲਾ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਜ਼ਬਾਹ ਕੀਤਾ। ਮੁਹੱਦਸੀਨ ਨੇ ਲਿਖਿਆ, ਮੁਫੱਸਰੀਨ ਨੇ ਲਿਖਿਆ ਕਿ ਇੰਨਾ ਗੋਸ਼ਤ ਨਿਕਲਿਆ, ਇੰਨਾ ਗੋਸ਼ਤ ਬਣ ਜਾਂਦਾ ਕਿ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੇ ਮੱਕੇ ਦੇ ਕੋਨਿਆਂ ਕੋਨਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਮੱਕੇ ਦੀ ਹਰ ਗਲੀ ਦੇ ਅੰਦਰ ਗੋਸ਼ਤ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਲਾ ਦਿੱਤੀਆਂ। ਜਿਹੜਾ ਮਰਜ਼ੀ ਜਿੰਨਾ ਮਰਜ਼ੀ ਗੋਸ਼ਤ ਲੈ ਜਾਵੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਜ਼ਬੀਹੈਮ ਦਾ ਬੇਟਾ ਬਣ ਕੇ ਆਇਆ ਵਾਂ, ਦੋ ਦਾ ਬੇਟਾ ਬਣ ਕੇ ਆਇਆ। ਦੋ ਜ਼ਬਾਹ ਹੋਏ ਸਨ, ਜ਼ਬਾਹ ਹੋਣ ਵਾਸਤੇ ਜਿਹੜੇ 2 ਬੰਦੇ ਤਿਆਰ ਹੋਏ ਸਨ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਬੇਟਾ ਬਣ ਕੇ ਆਇਆ। ਮੁਰਾਦ ਕੀ ਹੈ? ਨਬੀ ਪਾਕ ਕਿਹਾ ਕਰਦੇ ਸਨ, ਮੇਰੇ ਦਾਦੇ ਪੜਦਾਦਿਆਂ ਵਿੱਚੋਂ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਈਲ ਅਲੈ ਇਸਲਾਮ ਨੂੰ ਵੀ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਕੁਰਬਾਨੀ ਮੰਗੀ ਸੀ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਵਸ ਦੇ ਅੰਦਰ ਦੁੰਬਾ ਆ ਗਿਆ ਸੀ, ਤੇ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਵੀ ਅੱਲਾ ਨੇ ਕੁਰਬਾਨੀ ਮੰਗੀ ਸੀ ਤੇ ਮੁਤਬਾਦਲ 100 ਊਂਠ ਮੇਰੇ ਦਾਦੇ ਨੇ ਦਿੱਤਾ ਸੀ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਜ਼ਬੀਹੈਮ ਦਾ ਬੇਟਾ ਬਣ ਕੇ ਆਇਆ। ਕਿਹਦਾ ਬੇਟਾ? ਜ਼ਬੀਹੈਮ ਦਾ ਬੇਟਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਔਰ ਆਕਾ ਦੇ ਆਮ ਤੋਂ 60 ਦਿਨ ਪਹਿਲੇ ਦਾ ਵਾਕਿਆ ਸੁਣੋ। ਕਿੰਨੇ ਦਿਨ ਪਹਿਲੇ? 60 ਦਿਨ ਪਹਿਲੇ ਇੱਕ ਅਬਰਾ ਨਾਮ ਦਾ ਨਾ ਕਾਫਿਰ ਹੈ, ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਰੱਬ ਨੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਸੂਰਤ ਨਾਜ਼ਲ ਕਰ ਦਿੱਤੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਆਓ, ਇਹ ਮੱਕੇ ਆਇਆ ਅਬਰਾ ਨਾਮ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ, ਯਮਨ ਦਾ ਗਵਰਨਰ ਤੇ ਮੱਕੇ ਆਉਂਦਾ ਹੈ ਤੇ ਆ ਕੇ ਵੇਂਦਾ ਕੀ ਹੈ ਕਿ ਮੱਕੇ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਨੇ ਇੱਥੇ ਹਰ ਸਾਲ ਲੋਕ ਉਮਰਾ ਕਰਨ ਆਉਂਦੇ ਨੇ, ਹਰ ਸਾਲ ਲੋਕ ਹੱਜ ਕਰਨ ਆਉਂਦੇ ਨੇ, ਇੱਥੇ ਬੜਾ ਕਾਰੋਬਾਰ ਚੱਲ ਰਿਹਾ ਹੈ, ਤੇ ਲਿਹਾਜ਼ਾ ਮੈਂ ਆਪਣੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਬੈਤੁੱਲਾ ਬਣਾ ਦੇਣਾ ਵਾਂ, ਇੱਕ ਬੈਤੁੱਲਾ ਇੱਥੇ ਵੇਖੋ ਉੱਥੇ ਬਣਾ ਦੇਣਾ ਵਾਂ, ਤਾਂ ਕਿ ਉੱਥੇ ਦੇ ਲੋਕ ਇੱਥੇ ਨਾ ਆਉਣ ਬਲਕਿ ਇੱਥੋਂ ਦੇ ਲੋਕ ਵੀ ਉੱਥੇ ਜਾਣ ਵੇਖਣ ਵਾਸਤੇ। ਮੇਰੇ ਆ ਦੋਸਤਾਂ ਇਹਨੇ ਬੈਤੁੱਲਾ ਬਣਾਇਆ। ਇਹ ਅਬਰਾਨਾਮੀ ਜ਼ਾਲਮ ਨੂੰ ਇਹਨੂੰ ਕਿਹੜਾ ਪਤਾ ਸੀ ਕਿ ਇਸ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਪਿੱਛੇ ਦੁਆ ਕਿਹਦੀ ਹੈ? ਉੱਚੀ ਬੋਲੋ। ਖਲੀਲੁੱਲਾ ਦੀ ਦੁਆ ਵੇ, ਰੱਬ ਦੇ ਯਾਰ ਇਬਰਾਹੀਮ ਨਬੀ ਦੀ ਦੁਆ ਵੇ। ਇਹ ਜ਼ਾਲਮ ਨੇ ਬੈਤੁੱਲਾ ਬਣਾਇਆ, ਇਹਨੇ ਆਪਣੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਵੀ ਬੈਤੁੱਲਾ ਬਣਾ ਦਿੱਤਾ, ਅੱਲਾ ਦਾ ਘਰ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਅੱਲਾ। ਜਦੋਂ ਬੈਤੁੱਲਾ ਬਣਾਉਂਦਾ ਇਧਰੋਂ ਜਨਾਬ ਥੋੜੇ ਦਿਨ ਗੁਜ਼ਰਦੇ ਨੇ, ਇਹਦੇ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਬੰਦਾ ਜਨਾਬ ਆਉਂਦਾ ਹੀ ਨਹੀਂ ਉਮਰਾ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਬਲਕਿ ਮੇਰੇ ਆ ਦੋਸਤਾਂ ਇੱਕ ਵਹਾਬੀ ਉੱਠਿਆ, ਨੁਫੈਲ ਨਾਮ ਦਾ ਇੱਕ ਬੰਦਾ ਉੱਠਿਆ, ਜਿਹਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਰੱਬ ਦਾ ਡਰ ਸੀ। ਇਹਨੇ ਉੱਠ ਕੇ ਰਾਤ ਦੀ ਤਰੀਕੀ ਦੇ ਅੰਦਰ, ਰਾਤ ਦੇ 2 ਵਜੇ ਦਾ ਟਾਈਮ ਜਾਂ 1 ਵਜੇ ਦਾ ਟਾਈਮ, ਅੱਧੀ ਰਾਤ ਨੂੰ ਉੱਠਦਾ ਹੈ ਤੇ ਇਹਨੂੰ ਕਜ਼ਾਏ ਹਾਜਤ ਆ ਜਾਂਦੀ ਹੈ, ਇਹਨੂੰ ਪਿਸ਼ਾਬ ਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਇਹ ਜਨਾਬ ਇਹਦੇ ਬੈਤੁੱਲਾ 'ਚ ਵੜ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹਦੇ ਬੈਤੁੱਲਾ 'ਚ ਜਿਹੜਾ ਅਬਰਾ ਨੇ ਬਣਾਇਆ ਸੀ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਇਹਦੇ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਅੰਦਰ ਵੜ ਕੇ ਪਖਾਨਾ ਕਰਦਾ ਹੈ, ਪਿਸ਼ਾਬ ਇਹਦੇ ਬੈਤੁੱਲਾ ਦੀ ਦੀਵਾਰਾਂ 'ਤੇ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਸੁਬਾ ਹੁੰਦੀ ਹੈ, ਅਬਰਾ ਦੇ ਜਨਾਬ ਹਵਾਰੀ ਆ ਗਏ, ਜਿਹਦੇ ਸਿਪਾਹੀ ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਆ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਬਾਦਸ਼ਾਹ ਸਲਾਮਤ, ਰਾਤ ਤੇ ਬੜਾ ਹਨੇਰ ਵੱਜ ਗਿਆ, ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਬੈਤੁੱਲਾ ਬਣਾਇਆ ਉਹਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਪਿਸ਼ਾਬ ਕਰਕੇ ਚਲਾ ਗਿਆ, ਪਖਾਨਾ ਕਰਕੇ ਚਲਾ ਗਿਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਅੱਲਾ। ਇੰਜ ਕਰਕੇ ਹਨੇ ਅਬਰਾ ਨੇ ਕਿਹਾ, ਇੰਜ ਕਰਨੇ ਆ ਜਿਹੜਾ ਅਸਲ ਬੈਤੁੱਲਾ ਵੇ ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਗਿਰਾ ਦਿੰਦੇ ਆ, ਉਹਨੂੰ ਤੋੜ ਦਿੰਦੇ ਆ, ਉਹਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੰਦੇ ਆ, ਗਿਰਾ ਦਿੰਦੇ ਆ। ਤੇ ਮੇਰੇ ਆ ਦੋਸਤਾਂ, ਉਹਨੂੰ ਗਿਰਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਡੇ ਬੈਤੁੱਲਾ ਵੱਲ ਲੋਕ ਆਣਗੇ। ਇਧਰੋਂ ਨਿਕਲਦਾ ਆਪਣੇ ਨਾਲ ਲਸ਼ਕਰ ਲੈ ਕੇ। ਮੁਹੱਦਸੀਨ ਨੇ ਲਿਖਿਆ, ਜਿਹੜੇ ਇਲਾਕੇ 'ਚ ਜਾਂਦਾ ਉਸੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਨੇ ਇਹਨੂੰ ਖਿਤਾਬਤ ਬੜੀ ਦਿੱਤੀ ਸੀ। ਇੱਕ ਆਪਣੀ ਖਿਤਾਬਤ ਦੇ ਸਿਰ 'ਤੇ ਜਨਾਬ ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਕਰ ਲੈਂਦਾ ਸੀ। ਇਹਨੇ ਜਿੰਨਿਆਂ ਇਲਾਕਿਆਂ 'ਚੋਂ ਲੰਘ ਕੇ ਆਇਆ, ਸਾਰੇ ਇਲਾਕਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਇਹਨੇ ਆਪਣੀ ਦੁਖੀ ਕਹਾਣੀ ਸੁਣਾ ਕੇ ਬੜੇ ਬੜੇ ਲਸ਼ਕਰ ਆਪਣੇ ਨਾਲ ਮਿਲਾ ਲਏ ਤੇ ਆਉਂਦਾ ਜ਼ੇਹਨ ਕੀ ਲੈ ਕੇ ਆਇਆ ਕਿ
میرے بیت اللہ گرا دینا ہے میرے دوستا اے سوچنا بھی ساڈے واسطے کتنا بڑا گناہ سمجھنے ہاں کہ جڑا ارادہ ہے ظالم کر کے اپنے گھر چوں نکلیا ہے انہے نال ہاتھیاں دی فوج لئی ہے تے چلدا ہوندا ہے چلدا ہوندا ہے تے جڑے ہاتھی دے اوتے خود سوار ہے او دا نام محمود سی او ساتھی دا نام محمود رکھیا گیا سی جیہدے اتنے ابرا ظالم خود سوار ہے اللہ اکبر کبیرہ تے جدو بیت اللہ دے قریب ہوندا ہے مکے دے باہر سردار عبد المطلب دے اونٹ چرن دے نے انہاں دے اونٹ پہ چر دے سن انہیں پوچھا اونٹ کنا دے نے انہاں کیا ہے سردار عبد المطلب دے نے سردار عبد المطلب کون ہے جڑا مکے دا سب تو وڈا چودھری ہے میرے دوست رب نے نبی بھیجیا ہے تے اپنے نبی چودھریاں دے گھر بھیجیا ہے میرے رب نے بات کیوں کی کم کیوں کیتا ہے چودھریاں دے گھر رب نے نبی کیوں بھیجیا ہے کیونکہ آقا دے آم تو پہلے جنے بھی نبی آئے سن سب نو اے مینا سننا پیا سی کہ اگر نبی ہونا ہوندا ساڈے چودھریاں دے وچ ہوندا توں تے فقیر اے تیرے توں کتھوں نبی بن گیا ہے ہر نبی نو اے مینا سننا پیا ہے اس واسطے رب نے اپنا آخری نبی چودھریاں دے وچوں سرداراں وچوں بھیجیا ہے سردار عبد المطلب دے اونٹ پہ چڑھدے نے سردار عبد المطلب دے اونٹ چرن دے نے اس ابرا ظالم نے سارے اونٹاں نو کیرا پا لیا ہے تے کیرا پا کے اپنے کیرے دے اندر لے لیندا ہے سارے اونٹ ضبط کر لیندا ہے سردار عبد المطلب نو پتا چلدا ہے کہ میرے اونٹ ضبط ہو گئے نے سردار عبد المطلب آئے آ کے آمدے نے ابرا میرے اونٹ واپس کر ابرا آندا میں تے سوچنا ہاں یار تو بڑا سمجھدار ہے چودھری بندہ ہے سمجھدار ہے تو تے بے وقوف ہے تینوں اونٹاں دی پئی ہے آ ویکھ میں کڈا وڈا لشکر لے کے آیا ہنے بیت اللہ نو سٹ کے میں چلے جانا گرا جانا استغفر اللہ معاذ اللہ تے سردار عبد المطلب آندے نے جڑا جواب دتا جواب سن لا رائے وڑ دیا باسیا آندے نے اونٹاں دا مالک میں واں مینوں اونٹاں دی فکر تے بیت اللہ دا مالک ستویں آسمان تے بیٹھا ہے مینوں اپنے اونٹاں دیاں راکھیاں کرن دے او اپنے گھر دیاں راکھیاں آپ کر لوے گا او اپنے گھر دی راکھی آپ کر لے گا مینوں میرے اونٹ پھڑا انہیں اونٹ دے دیتے تے سردار عبد المطلب انج کر کے بیت اللہ دے اندر چلے جاندے نے تے جا کے رب دے گھر دا غلاف پھڑ کے دہلیز دے اندر ہاتھ پا کے جدو بندہ دہلیز دے اندر ہاتھ پاندا ہے بیت اللہ دے دروازے دی چگاٹ نو جدو بندہ ہاتھ پاندا ہے اودوں سینہ بیت اللہ دے سینے نال لگ جاندا ہے میرے دوستا سردار عبد المطلب نے انج کر کے بیت اللہ دے دروازے چ ہاتھ پا کے دعا کیتی اللہ میں اج میرا مال مینوں مل گیا ہے تے یا اللہ اے گھر تیرا ہے اے گھر تیرا وے ایندیاں حفاظتاں بھی تو کرنی ہے سردار عبد المطلب نے بعد کہہ کے بیت اللہ دا دروازہ بند کیتا ہے تالا لایا تے کتھے آ گئے پیچھے آ گئے تے نالے مکے والیاں نو کہیا تسی مکیوں باہر نکل جاؤ انہاں نو جو کرنا ہے انہاں نو ایک دفعہ کر لین دیو میرے دوستا میں جڑی بات کرنا چاہنا وا اے اگے ہوندا برا کافر تے دا جڑا اے دا ہاتھی جڑا محمود نام دا او دے کان دے اندر نفیل لامی ایک آدمی آندا او بندہ جنے پیشاب کیتا سی اے دے بیت اللہ دے اندر جنے پیشاب کیتا سی نا او بندہ آیا آ کے ہاتھی نو آندا ہاتھیا اگے تیرے بیت اللہ رب رب دا کاری دھیان نال جڑا اگا ودی تے ہاتھی زبان حال دے اندر ہو کے کی آندا ہے سیرت ابن ہشام دا مطالعہ کیجئے او دے اندر علامہ ابن ہشام نے لکھیا ہے اے ہاتھی با زبان حال ہو کے آندا ہے مر جانا تے قبول ہے پر رب دے گھر ول میلی اکھ کر کے ویکھنا ویوچی بولو قبول نہیں قبول جان جاندی ہے چلی جائے لیکن بیت اللہ وال نہیں جاواں گا اللہ اکبر کبیرہ اے ہاتھی نو اگا گھیل دے نے ہاتھی اگا جاندا ہی نہیں پچھوں نیزے مار دے نے ہاتھی اگا ہی نہیں تردا جرا جرا برا نامی کافر ظالم بادشاہ اے آندا ہاتھی نو ایتھے ہی چھڈو آؤ آپ تر پینے آ اے آپ چلدا بیت اللہ دے وال تے اودروں رب نے اوے میرے دوستا اودروں رب نے ابابیلا نو حکم دے دیتا ہے اوے ابابیلا ویکھیاں جے کڈیاں کڈیاں ہوندیاں ایڈی ایڈی ابابیل ایڈی ایڈی ابابیل نو حکم دیتا ہے نی ابابیلو
اپنی چنجاں دے اندر ایک ایک کینکر لیلو تے ایک ایک اپنے پنجیاں دے اندر لیلو اللہ جی کی ہوئے گا قرآن سن لیں اَلَمْ تَرَ كَيْفَ فَعَلَ رَبُّكَ بِأَصْحَابِ الْفِيلِ اللہ آمدے نے نی کینکر نی ابابی لو اپنی چنجاں دے اندر کینکریاں لیلو ربا ادھتے ڈیڑے ہائکل ہاتھی نے اے ڈیڑے جوان بندے نے تے ساڑیاں کینکریاں کی کرنگیاں رب باندے نے کینکریاں سٹنا تواڈا کام میں اے نا کینکریاں نو ایٹم بم نہ بنا دیا تے میں نو رب کنے کہن تے کینکریاں لئیاں سردار عبدالمطلب باندے نے کالی بدلی سانو نظر آئی لیکن جدو کول آئی تے ویکھیا بدلی نہیں بلکہ تے چھوٹے چھوٹے پرندے نے انہاں نے کینکریاں سٹنیاں شروع کیتیاں انہاں ظالماں دے سراں چوں کینکریاں لگ دیاں تے تھلوں نکل جاندیاں نے تے ابرا کافر جڑا ہے اینوں ایک کینکری لگدی ہے اے دوڑ لا دیندا ہے دوڑدا دوڑدا دو بستیاں کراس کر جاندا ہے تے سردار عبدالمطلب آندے نے اے جنیاں بستیاں کراس کردا جاندا ہے اونے اونے دے عذاب لس دے جاندے نے جنہ نسدا اونے ازا اتر جاندے نے بلکہ میں تے وی پڑھیا ایک ککڑی دی منند ہو جاندا ہے کیڑا مرغی ویکھی جے کدی ایڈی جی تے ابرا کافر جڑا بڑا جوان سی بادشاہ سی ملک دا لیکن رب دے نال عداوت پائی اے تے رب نے نشان عبرت بنا دتا اور قرآن دے اندر رب نے پوری ایک سورت ہی نازل کر دیتی فرمایا کی کہ ہے اَلَمْ تَرَ كَيْفَ فَعَلَ رَبُّكَ بِأَصْحَابِ الْفِيلِ اَلَمْ يَجْعَلْ كَيْدَهُمْ فِي تَضْلِيلٍ وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ تَرْمِيهِمْ بِحِجَارَةٍ مِّن سِجِّيلٍ میرے آ دوستا رب نے دسیا ہے کہ جڑا بھی قیامت تک اس گھر وال میلی اکھ کر کے ویکھے گا او دی اکھ کٹ دیاں گے او دا جناب جسم دے ازا اتار دیتے جان گے آنا میرے آ دوستا میں آخری گلہ کرا جمعہ دا وقت ہو چل ہے آ ویکھ لے میرے نبی دیان تو پہلے کی حالات سن اے تے حالات سنے نی ان لوگاں دے کی حالات سنے بھی سن لے بیٹیاں دے نال کی ظلم کیتے جان دے سن آ ویکھ لے ایک آیا ہے ایدہ نام کی ہے دہیا قلبی ایدہ نام ہے بعد انو وحیا قلبی بھی آن دینے اے آن دا سونیا اسلام قبول کرنا چاہنا وہاں لیکن ایک گناہ میں ایسا کر بیٹھا وہاں جڑا گناہ میں یاد کرنا وہاں تے میری جان نکل جان دیئے میری جناب میرے لوکنڈے کھڑے ہو جان دینے میرے سونیا محبوبہ میں ایک گناہ ایسا کر بیٹھا وہاں اگر اللہ میرا گناہ معاف کر دوے گا تے میں اسلام قبول کر لوانگا تے اممہ جی ایشا فرما دیا نے آقا تشریف فرما نے آقا فرما دے نے اپنا گناہ تے دسنا کی کیتا ہی آندھا سونے آزمان جہلیت دے اندر جدو تسی اجے نبی نہیں سو بنے جدو رب نے تو انو نبوت نہیں سی دیتی او دو میں اپنے جوانی دے ایک واقعہ سنا لگا وہاں آندھا دہیا قلبی آندھا سونے آن میں سفر دے اتے جانا سی تے میرے کر بچی بچہ پیدا ہون والا سی اللہ پاک نے میری بیوی نو آس امید لگائی سی میرے کر بچی بچہ پیدا ہون والا سی تے میں اپنی بیوی نو آکھے آ نی اللہ والی ہے اگر بچی ہوئے گی تے انو زبا کر دویں اگر بچہ ہوئے گا تے انو رکھ لویں تے میرے آ محبوبہ تے ماں سی نا ماں دا دل بڑا نرم ہویا کرد ہے میرے آ محبوبہ انہیں او دے کر میرے کر بچی پیدا ہون دیئے میرے سفر تے جام تو بعد بیٹی پیدا ہوئی او تے ماں سی نا او دا زبا کرن نو دل نہیں کیتا انہیں کر دے اندر رکھ کے پالنی شروع کر دیتی تے میں جدو سفر تو واپس ہونا وہاں تے میں اپنے کر ہونا وہاں تے کر آکے کیوے نا وہاں سامنے ایک چھوٹی جائی بچی ہے تے میرے کر دے ویڑے جے کھیڑ دی بڑی سونی پہی لگ دیئے تے میں اپنی بیوی نوانا نی اللہ والی ہے ان جدو رب سانو بھی بیٹی دوے گا تے اسی بھی انہوں اللہ دی راہ دے زبانے بل زبانے کرانگے بلکہ اسی انہوں اپنی بیٹی بنا کے پال لوانگے
تے بیوی نے موقع نو غنیمت سمجھیا بیوی نے آندی اللہ والے آئے میرے سر دیا سائیاں اے تیری ہی بیٹی ہے جیڑی میرے بدن چو پیدا ہوئی ہے اے بندے آندہ سونے آئے بندہ نبی پاک نو کہہ رہے ہیں آندہ سونے آئے اے بیٹی میں نو ایڈی سونی ایڈی پسند آئی ایڈی پیاری لگی کہ میں نو اپنے موڑے آن تے بٹھا لینا وہاں تے بار مکے دے بزار دے اندر نکل جانا وہاں تے میرے رشتے دار میرے وال ویکھنا پسند نہیں کر دے کیونکہ میرے رب نے بیٹی دیتی سی میں نو لوگ آندے نے بیٹی والا آ گیا بیٹی والا آ گیا میرے دوستا آج بھی اگر کسے عورت دے کر دو تو تین بیٹیاں پیدا ہو جان او دا خامد انو مارنا شروع کر دیندہ ہے آندہ تیرے کرتے تیاں ہی تیاں ہندیاں نے او میرے دوستا اللہ دیا بندیا او بی بی دا کی قصور ہے جڑی اپنے ماں باپ پین پائی چھڑ کے تیرے نال آ گئی ہے او بی بی وچاری دا کی قصور ہے اس بیٹی دا کی قصور ہے جنہوں رب نے اس دنیا چ بھیجیا ہے کیوں اپنے بیوی اپنے بچیاں تے ظلم کرنا ہے کیوں اپنی بیویاں نو مارنا ہے کیوں اپنی بیویاں تے زیادتیاں کرنا ہے کیوں اپنی بیویاں نو لڑ کے پے کے چھڈونا ہے کیوں اپنی بیویاں نو مار مار کے کرو کر دینا ہے میں اگلے دن ایک واقعہ سنیا یقین کرو دل دے دریچے ہل گئے ایک بندہ سی او دے گھر وہاڑی دا رہن والا سی او دے گھر تین بیٹیاں پیدا ہوئیاں چوتھے بچے دی خوشخبری لگی او اپنی بیوی نو کہندا ہے اگر ہن بیٹی پیدا ہوئی تے یاد رکھی میں تیرے نال ایسا سلوک کراں گا کہ تو حیران رہ جائیں گی میں تیرے نال ایسا سلوک کراں گا کہ یاد رکھیں گی اللہ دی کرنی ایسی ہوئی میرے دوستا مرضیاں میرے خدا حدیاں ہویا کر دیاں اللہ نے پھر بیٹی دے دیتی چوتھی بیٹی اللہ نے جدو دیتی اس ظالم نے دی بیوی دا پریشن ہویا سی اس ظالم نے ہسپیٹل دے اندر ہی اپنی بیوی نو مارنا شروع کر دیتا اونوں پٹنا شروع کر دیتا اللہ اکبر کبیرہ اجے او دا پیٹ دا زخم صحیح نہیں ہویا او دے پیٹ دے زخم دے اوتے تھپڑ مارے اس ظالم نے او دے پیٹ دے اوتے لات ماردا ہے جس وجہ تو ایدی بیوی دی ڈیتھ ہو جاندی ہے اج بھی او بندہ اوتھے جیل دے اندر اپنی سزا پیا کردا ہے میرے دوستا اس بیوی تیری دا کی قصور ہے او وی تے کسے دی ماں ہے سی نا او وی تے کسے دی بیٹی ہے سی نا او وی تے کسے دی بہن ہے سی نا او ظالما جنوں ماریا ہی تینوں تے بیوی ہور لب سکدی ہے لیکن او چار جیڑیاں تیریاں بیٹیاں نے انہاں نوں ماں نہیں لب سکدی تینوں رشتہ بڑے لوگ دے دین گے لیکن تیری بیٹیاں نوں ماں نہیں لبے گی میرے دوستا اے بندہ گل کر رہا سا اپنی بات نوں مختصر کراں آندا سونیا جدوں میں اپنی بیٹی نوں لے کے باہر گیا تے لوگاں نے مینوں تانے مارے میرے خاندان والے مینوں ملن تو انکار کر دین دے سن تے میں انج کر کے ایک دن غصے دے اندر آ کے اپنی بیٹی دا ہاتھ پڑیا تے نال اک کئی لے لینا واں تے مکے تو باہر نکل جانا واں تے جنگل بیابان دے اندر جا کے ایک ٹویا کڈنا شروع کر دینا واں ٹویا کڈنا واں میرے متھے تے پسینہ آندا ہے میری بیٹی اپنے چھوٹے چھوٹے ہتھاں دے نال اپنے کرتے دا پلو پھڑ کے میرے متھے تو پسینہ بھی صاف کر دیے میرے محبوبہ پھر بھی مینوں رحم نہیں آندا میرا دل اتنا سخت ہو گیا سی کہ مینوں رحم ہی نہیں آندا مینوں اپنی بیٹی دے اتنے ترس ہی نہیں آندا آقا فرما آقا نوں آندا ہے میرے نبی دیاں گلاں سنی جا رہے نے روئی جا رہے نے اما جی عائشہ فرماندیاں نے آقا نوں میں اتنا پہلے کدی روندیاں نہیں سی ویکھیا جنہ اس بندے دیاں گلاں سن کے رو رہے نے میرے نبی روئی جاندے نے اے بندہ آندا سونیا بڑے ظلم کر لے نے مینوں اے بات تے دسو نا کہ رب میرا اے گناہ معاف کرے گا کہ نہیں آقا فرماندے نے پوری گل تے پوری سنانا اپنا واقعہ تے پورا کرنا اللہ اکبر کبیرہ اے آندا سونیا جدوں میں ٹویا کڑیا تے میری بیٹی جیڑی ہے آندی ابو جی میں تواڈے نال مدد کروا دینی ہاں تے چھوٹے چھوٹے ہتھاں نال چک چک کے مٹی باہر پئی سٹ دی ہے ٹوئے دے اندروں تے آندا سونیا مینوں پھر بھی ترس نہیں ہوندا میرا دل ایڈا پتھر بن جاندا ہے میرا دل ایڈا سخت ہو گیا ہے کہ مینوں جناب ترس ہی نہیں ہوندا چھوٹی بچی ہے تے چھوٹے چھوٹے ہتھاں نال میرے متھے تو پسینہ بھی صاف کر دی ہے تے نالے میرا منہ بھی چوم دی ہے تے نالے سونیا مینوں آندی ہے ابو اے کس واسطے ٹویا کڈ رہے ہو تے میں اودی گل ہی نہیں سندا جدوں ٹویا نکل جاندا ہے میرے محبوبا میں اونوں بن لینا واں میں اونوں بن کے اودے ہتھ پیر بن لینا واں تے میرے محبوبا
جدو میں او دے ہاتھ پیر بن کے انہوں ٹوئے دے اندر رکھے ہیں تے بیٹی میری آن دیئے ابو جی میں انہوں کتے چھڑ چلے ہو کتے جنگلہ دے اندر ٹوئے دے اندر میں انہوں نب چلے ہو ابو جی میں انہوں میرا قصور بھی تے دسونا ابو جی میں انہوں میرا قصور تے دسونا میرے کولو کیڑی گلتی ہو گئی کیڑی خدا ہو گئی جیدی وجہ تو ابو جی میں انہوں اے نا تے چھڑ چلے ہو کلیاں جنگل بھی آبان دے اندر تے باپ آندہ آندہ سونیاں میرے آ محبوبہ میں چپ کیتا ہوں میں انہوں اپنی بیٹی تے ترس ہی نہیں آندہ تے میری تیرو رو کے کی آندیے نہ میں رواں نہ میں پیسہ منگا نہ تیرے کول آواں میں انہوں چھڑ کے نہ جاویں ابو بہت وجہ میرے کر لے میں انہوں چھڑ کے نہ جاویں ابو تے متا روندی روندی مر جاواں آندہ سونے آن میری تھی آندھی ابو میں نوے تھے نہ چھڑ کے جائیں میں تھے تھے مر جاوانگی کلی رہ جاوانگی تے ابو میں نوے اپنے کار لے جا میں کدھی تیرے کولو پیسے دا سوال نہیں کرانگی میں کدھی تیرے کولو کول بھی تیرے نہیں آوانگی میں تے نو کدھی تانگ بھی نہیں کرانگی تے آندہ سونے آن میں نو ترس ہی نہیں ہوندہ زمانہ جہلیت دے گناہ ماں دی وجہ تو میرا دل ایڈا سیاہ ہو گیا سی ایڈا سخت ہو گیا سی کہ میں نو ترس ہی نہیں آندہ میرے آ دوستہ جدو اے بندے نے باتاں سنائی ہیں تے آندہ سونے آن میں اتے مٹی اپنی بیٹی دے اتے پانی شروع کر دینا ماں تے جدو میری بیٹی دے گلے تک مٹی ہوم دیئے میری بیٹی جدو پتا چل جاندہ میری تینوں کہ میں نو ہون کسے نے تو بچانا نہیں تے او دو میں کی کیتا میں اپنی بیٹی نو انج کر کے اتو ضرب لگا کے تھلے تیکنا وہاں مٹی دے اندر میری تیرو ہی جان دیئے نالے آن دی ابو اے کی ظلم کری پھرنا تے جدو میری بیٹی نو آندہ سونیا پتا چل جاندہ کہ میں نو نے تو بچان والا کوئی نہیں تے او دو میری تی کی آن دیئے آن دیئے جس دن روز کے آ قیامت ہو سی ابا جی جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے لب لوانگی ابا تینو تے لیلانگی بدلے سارے آندھی ابا کل قیامت دا دن ہوئے گا جدو رب دا دربار لگا ہوئے گا تے میں تینو رب دے دربار دے اندر ابو تینو لب لوانگی تے تیرے گرے بان تو بڑھ کے تینو اپنے رب دے گے لے جاوانگی کہ اللہ میرا کی قصور سی میں نو کہے تو میرے باپ نے جندہ درگوز کی تاسی تے سونے ہاں محبوبہ جدو میں اپنی بیٹی دیاں چیخاں سننا ماں تے میں نو میرے کولو برداشت نہیں ہندہ میری روٹی چھوٹ جاندی ہے دنیا دے کام پول جاندے نے سونے آ جدو میں نو اپنی بیٹی دیاں گلنہ یاد آن دیا نے تے میرے ذہن دے اندرو ہر قسم دا کام نکل جاندہ ہے میں اپنی بیٹی نو یاد کر کے کئی دفعہ رو بھی لینا ماں تے ترہائی دے اندر بیٹھ کے میں اپنے رب نو آنا ماں اللہ معاف کر دے لیکن سونے آ جدو دا قرآن سنے آ تے جدو دا توڑا فرمان سنے آئے تے میں نو انج لگ دا ہے جو میں نو رب نے معاف کر دینا ہے تے سونے آئے کلمہ اس شرط تے پڑھا گا کہ پہلے اے بات بھی میں نو گواہ اے بات دا میں نل وعدہ کرو کہ میرا رب میرا اے گناہ معاف کر دوے گا تے آقا فرمان دینے اوے میرے بندے اوے سیابیا اوے رب دیا بندیا تو قرآن نہیں پڑھیا سونے آئے قرآن کتھو پڑھنا ہے حجت اسلام ہی قبول کیتا ہے تے میرے آقا فرمان دینے اوہ ظالمہ تو قرآن دی ایت نہیں سنی آقا جی کیڑی ایت سنا نیجے فرمایا تو قرآن نہیں سنیا رب کی را اللہ نے کی کیا ہے اللہ فرما دینے لَقَدْ جَاكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفُ الرَّحِيمِ رب باندھے نے جو تواڑے اندر ایک نبی آیا ہے جدے ہوتے تواڑیاں
پریشانیاں گراں گزر دیاں نے تے دوسری گل اے وے جدو تو اسلام قبول کرے گا تے رب تیرے سابقا سارے گناہ معاف کر دوے گا تے بندے نے پھر اسلام قبول کیتا اور نالے اے بندے نے اپنے گناہ دی توبہ کیتی اور لوگو سانو بھی چاہید ہے اپنی اصلاح کریے عوضوں دے لوگ جڑے سن اپنی بیٹیاں نو زندہ درگوز کر دے سن زندہ دفن کر دے سن آج اسی بھی اپنی بیٹیاں نو زندہ دفن کرنے ہیں کئی لوگ جنہوں پتا چل جاندہ ہے الٹرا سون کروان دے بیٹی پیدا ہونی ہے تے جناب ہوتے ہی ابوشن کروا دے دے بچہ گرا دے دے دیکھنی ہے اس طرح وہ دنیا چلے آکے دفن کر دے سن اسی ماں دے پیٹ چی دفن کر چھڑنے اس واسطے اور دوسری بات کی ہے اسی کی میں بیٹیاں نو دفن کرنے اپنیاں نو دین تو دور کر کے دین تو دور کر کے اسی اپنی بیٹیاں نو دفن کرنے ہیں لوگو آج اے مقصد نہیں کہ میں اے واقعہ بیان کیتا ہے ساری مسجد رو رہی ہے اے دا اے مقصد نہیں کہ رو کے آنسو صاف کر کے اٹھ کے اونجی چلے جانا ہے بلکہ اس واقعہ تو اپنی نصیحت لینی ہے نصیحت حاصل کرنی ہے اور اللہ ایک نہیں دو نہیں چار جنیاں بیٹیاں دوے رب دی رضا تے راضی رہنا ہے علامہ حبیب الرحمن یزدانی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ انہوں رب نے 6 تو 7 بیٹیاں دیتیاں سن تے کسی نے پوچھا کدی خواہش نہیں ہوئی بیٹے دی تے وہ کہن لگے علامہ صاحب حبیب الرحمن یزدانی صاحب کہن لگے میں رب دی عطا تے راضی ہاں رب اگر میں نو تیاں دے کے راضی ہے میں رب کو تیاں لے کے راضی ہاں اس واسطے لوگو اگر رب نے بیٹیاں دیتی ہیں تانو سب نو تے اللہ انہوں نیک بنائے اللہ انہوں انہیں زندگی دراز فرمائے اور اللہ انہوں اپنے ماں باپ دا فرما بردار بنائے باہیا بیٹیاں دوے اور جنہوں رب نے تیاں دینی ہیں دعا کرو اللہ انہوں باہیا کامران بیٹیاں عطا فرمائے اور آج دے جمعے تو نصیحت حاصل کرو ایتھوں اٹھ کے چلے جانا ہے بلکہ دنیا تو بھی ایک دن چلے جانا ہے تے فیدہ کی ہویا ایسے جلسیاں دا ایسے جمعیاں دا جیدے اندر نصیحت نہیں حاصل ہونی اے بات چو کہنا کہ جی جمعہ عید کی بڑا آیا پوری مسجد رو رہی سی بلے بلے اے گال نہیں بلکہ اپنے رونے نو اپنی شرمندگی سمجھو اور اپنی شرمندگی دوں اپنے گناہ دا کفارہ بناؤ اللہ پاک کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا اللہ قبول و منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین